شالوم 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 بيتسب እግዚአብሔር አምላክ ሰላም ጸጋ ምሕረት ናይ ክርስቶስ ምስ ኩልኩም أنا حاكم سلاح الدين كم نكرسوس جلست ولدي علم لخاو بيت كريستيان ستوكولم سويدني إذن معلتك قلب بالبرنامجنا نمعلتي حتى صارن نمعلت نخون قال نكافلو لجيزي لوم دما بز معلتي دساغركم نحيل برهانك تروح بيهم يسوع نزل عالم قويتاي لوم نكافلو قال نتدليو نجر كسب كندي تخدو زبليو نتدليو نجر كسب كندي تخدو ريهم بزوج دليتات عوشتنا خلونا يخليو ግን ድሌታታ ውሽጥና ምህላው ወይ ድማ ሕልሚ ምህላውና ራእይ ምህላውን ዓና እሱ ግን አኻሊ ኮነን ራእህሎኩም ይኽእል ሕልም ክህሎኩም ይኽእል ብዙሕ ነገር ውሽጥኩም ዝምነየን ዝደለየን ክህሎኩም ይኽእል እቲ ሕቶ ግን ነቲ ራእይ ትብልዎ ዘለኹም ነቲ ሕልመይ ትብልዎ ዘለኹም ነቲ ውሽጥኩም ዝፈትዎን ክሪኦ ዝደሊ ዘሎ ነገርን ንዕኡ ንኽትጭብጥዎ ንዕኡ ናትኩም ንኽትገብርዎ ንዕኡ አካል ንኽተልብስዎ ንዕኡ ኩንነት ንኽተልብስዎ ክሳዕ ክንደይ ስለቲ ነገር ትኸዱ ክሳዕ ክንደይ ስለቲ ነገር ንኸይድ ምኽንያቱ ንሕልምኻ ክሳዕ ክንደይ ትኸዶ እሱ እዩ ወሳኒ ንሕልምኻ ኩንነት ከተልብሶ ዲኻ ኣይተልብሶን ናይ ብዙሓት ሕልሚ ትምኒት ኮይና ሃፊፍ እዩ ናይ ብዙሓት ሕልሚ ካብ ውሽጦም ንደገ ከይተገልጸ ጠፊ እዩ ብዙሓት ብዙሕ ነገር ንብህጊና እንዳበሉ ነቲ ንብህጎለና ድብልዎ ነቲ ንደልየለና ድብልዎ ግን ከይጨበጥዎ ክሓልፉ ከሎ ርኢና ኢና ስለዚ ኣሕዋተይ ከምቶም ውሑዳት ንዝሓለምዎ ዝበፅሑ ንዝተመነይዎ ዝሕዙ ንዝደለይዎ ዝኾንዎ ከምኦም ክንከውን እንተደኣ ኮይና ነቲ ንደልዮ ኣብ ህይወት ክሳብ ክንደይ ንኸዶ ነቲ ንፈትዎ ነገር ኣብ ህይወት ክሳዕ ክንደይ ንኸዶ ብሓደ ምስላ ገይረ ከረድአኩም ኣብ ዘፍጥረት ምዕራፍ 29 كاب تقص 15 لابان دما نياقوب حوي كند زخوان كادو بخمقو كتجزأني عصبخا دقا انتاي مخانو نجرن بولو لابان كا كلت اوالد نبرو سم اتا عباي ليا سم اتا نشتكا راهيل نبرا عينت ليا چمچامات نبرا راهيل جنا ملك عنيا ترئيتاون وكبتي نبرت ياقوب دما نراهيل فتوامو مأنتي راهيل اتان اشتوغوالكا شبعت عمت اجزأكا بلا لابانكا نخالق سبعي كاب زهبا نعاخا كهبا يحشني مساي تقمت بلو ياقوب كا مأنت راهيل شبعت عمت تجزأ نعاها مفتاوخا كم حدت معالت خوينن ترأيو بالتعمي زقر كابزنا ياقوب بزوح نجار اب هيوت كنمهار نخيلينا ياقوب راهيل اب لبوس لزعتوت ياقوب نراهيل مسرأيا اذا سبزي احد معالتي ناتي بعالتي بيت كتكون اللوا إلو سلز حلم بوشتو نتبوشتو حاليمو زلو افتسامه نخبصحو ابوان راهيل لابان نياقوب اب تحتيو سلا يسرحو زنبره بناص خسرح كايدلني سلازي انتاي كبكا خمزلن نغرني ياقوب حد نغريلو نحلمو اب ايدو زوتولو مقد نغيرو شو عت عمت ملو سل راهيل كجزاكا خليلو شو عت عمت ملو ما انت راهيل كاب عدمي واغا خفل خليلو شو عت عمت ملو نزاب لبي بيجيا زلو اب ايدي كچبطا انا خسرح خليلو انا خجزاكا خليلو احوات استوعلو ازت راح يكونن ياقوب اتن شوعت عمت كم حيدت معالتاتنا بهوت حليفن لمنتاي مسيلكم ياقوب نتن شوعت عمت كخدن كله نتن عمتات ايكونن زرئنيرو نتا دفتوا راهيل اب ايدو تاتولا معالتي زرئنيرو احوات استوعلو راهيل ناتكم رايكم كون خيليو راهيل ناتكم علامكم كون خيليو حلمكم كون خيليو نحلمكم زحتكم غدنا كتكدو فقادنيا تاديكم حلمكم كفلوا زبلكم واغا كتكفلوا فقادنيا تاديكم ريخم رأيكم زخيدكم غدنا دسيلكم كم ياقوب عمتات ملو اندخده كم معلتات زحسبو كساع كنديكم السخم كي غرمرمكم كي مارركم سر رأيكم تخفلوا نجر دس اندابلكم فتسام رأيكم اندحسبكم كساع كندي تخرو ريخم احوات رأزلوهم سبات سل رأيهم ببزح منقد دكوان تحلفو نتزحلفو يكون نزريو نرأيهم من دار عيو اتزحلفو زلو قودنا كم من ما يحسبوني
ኢየሱስ ክርስቶስ ንዘለዓለም ጎይታ እዩ ኢየሱስ ክርስቶስ ንዘለዓለም ጎይታ እዩ ስለዚ ኣሕዋት ራእይ ምህላው ኣብ ህይወትና ኣኻል ይኮነን ብዙሓት ራእይ ክህልዎም ይኽእል እዩ ብዙሓት ሕልሚ ክህልዎም ይኽእል እዩ ብዙሓት ግን ኣበዮም ዝጋገዩ ተዳኢልኩም ንራእዮም ብኸመይ ዓይነት መንገዲ ከም ዝበፅሕዎን ከም ዝኸድዎን ኣብዚኦም ብዙሓት ዝጋገዩ ራእይ ስቑኢልካ ይብፅሐን እዩ ሕልሚ ስቑኢልካ ይጭበጥን እዩ ክትከዶ ዘለካ ጎደና ኣሎ ክስግምዮ ዘለኪ ጎደና ኣሎ ንዕኡ ብፍታው ፍቓድኪ ደስ ይልኪ እንተ ደይሰግምኪዮ ሕልምኺ ክጭበጥ ኣይክእልን እዩ ከም ያዕቆብ ንራሄል ንምጭባጥ 7 ዓመት ከም ምንም ነገር ከይመሰሎ ንኽኸደን ብሕጉስ ልቡ ፈቃደኛ ዝኾነ ምእንቲ ራእይኺ ትኸፍልዮ ዋጋ ምእንቲ ራእይኻ ትኸዶ ጎደና ዝመሰለ ይምሰል ግን እቲ ራእይኻ ስለ ዝዓቢ ካብቲ ትኸዶ ዘለኻ ጎደና ደስ እንዳበለካ ኪዶ እቲ ዝገርመኩም እዚ ጥራሕ ኣይኮነን እዚ ኩሉ 7 ዓመት ሙሉእ ተገዚእዎ ድሕሪ 7 ዓመት ሙሉእ ከዓ እንደገና ሓደጋ ኣጋጢምዎ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 29 ርኢዎ ጥቕሲ 24 ክሳብ 30 ላባን ድማ ንልያ ጓሉ ግዝእቲ ክትኮና ዚልጳ ካብ 23 ከም በልኩም የቕሬታ ምሸት ምስኮነ ድማ ልያ ጓሉ ወሲዱ ናብኡ ኣተዋ ንሱ ከዓ ናብኣ ኣተወ ላባን ድማ ንልያ ጓሉ ግዝእቲ ክትኮኖ ዚልጳ ግዝእቱ ሃባ ኮነ ድማ ንጽባሒቱ እነሀ ንሳ ልያ ነበረት ንላባን ከዓ እንታዩ ዝገበርካኒ ምእንቲ ራሄል ዶ ኣይኮንኩን እተገዛእኩኻ ስለምንታይ ዳ ጠበርካኒ በሎ ላባን ድማ ኣብ ሃገርና ንእሽቶ ቅድሚ እታ በኽሪ መሃብ ከምኡ ኣይግበርን እዩ ናይ እዚኣ ሰሙን መልእ እሞ ስለእቲ ከም በሓድሽ ምሳይ ካልእ 7 ዓመት እትግዝኦ መግዛእቲ እቲኣ ድማ ንህበካ በለ ያዕቆብ ከዓ ከምኡ ገበረ ናይ እዚኣ ሰሙኑ መልአ ድሓር ራሄል ጓሉ ሰበይቲ ክትኮነ ሃቦ ላባን ድማ ንራሄል ጓሉ ግዝእቲ ክትኮና ቢልሃ ግዝእቱ ሃባ ናብ ራሄል ድማ ኣተወ ንራሄል ከዓ ሓለፋ ልያ ፈተዋ መሊሱ ድማ ካልእ 7 ዓመት ምስኡ ተገዝአ ኣሕዋት ረዩ 7 ዓመት ምእንቲ ራሄል ተገዚኡ 7 ዓመት ንራሄል ክብል ተገዚኡ ድሕሪ 7 ዓመት ኣክንዲ ራሄል ምዕባይ ራሄል ኣትይሉ ዓሚፅዎ በዲልዎ እቲ ዝገርመኩም ግን ናይ ራሄል ፍትወት ንልብቱ ቆጻጺርዎ ስለ ዝነበረ ራሄል ናቱ ክትከውን ድረኣዮ ምርኣያ ውሽጡ ዘሎ ስለ ዘይተሓደገኻ ውሽጡ ሕጂውን እንደገና ተዓሚፁ ኩንሱ ተበዲሉ ኩንሱ እንደገና 7 ዓመት ሙሉእ ካልኣይ ምእንቲ ራሄል ንኽገዛእ ሙሉእ ሓይሊ ነይርዎ رئيكم أحوات كساب كنديكم سل رأيكم ببزح من قد أبيوت مستهارونكم إندجنا نرأيكم نمفتام إندجنا دويلكم كساع كنديكم تخلوا التشالنجات أبيوتكم مسجات أمكم حدقات أبيوتكم مسجات أمكم تسفاز الرز قدنا أبيوتكم مسجات أمكم كم يقب كساب كندي نو حجون كتبت أيلكم كساب كندي تتسعوا جلا نيرا قدنا أمي جمروهم نفاس مسبرتعم شاوي لون قدي فمانة قدنا خدو جلا جن كم بعلي يقب بزح نفاسات ندامتهم بزح نجار ندحرمهم نتأوشت زرائي ورائي أفتح أمخ سعزب صحوه ده حلو لسباتهم حوي حفتي لوم ملأختين عخم ازيو نتتدليو كسع مجرشا خيدلو نتتحلميو كسع مجرشا خيدلو نتتحلمو كسع مجرشا كيدلو زحتى كا غودنا حزلو زبلكا نجر جبرلو زخفلكا واغا كفللو ام مجرشو اذن نسخان حلمخان فيت نفيت كتراخو بيهم مس حلمخات الراخبلا معلت ختمت اتناب ازب صحاب بزحات معلتات اوارح عمتات كتكدن فقادنيا كن نرأيها كسع كندي تخيد نرأسها فتشا يسوع كريستوس نزل عالم قويتايو هاليلويا سلازي لما عنتي بزما عالتزي نخلكم حدا عدمة كأربونكم أبيوتكم وسينكم نقويتنا يسوع كريستوس زي تقبلكم بزم عالتزي نقويتا خبر تقبلوا عدمية غربولكم يسوع يدليكم يسوع يوهاتكم بوسنكم سبات إذا تصلت مسايد سليو إجزابي ربو سلي يسوع كريستوس يمسكنا كالله يأمن الله يسوع مدحاني مخانو أمسك السلي كم تسقله عدا حتياتي كله كم زخفلو سلي كم زموته بسالسيت معلتي أملاح كم موتات كم زتنسقو يأمن الله كابزا ساعات زيئة أنا
ውሉድ ኣምላኽ እየ ኣሜን እዚኣ ዝወሰንኩም በጣዕሚ እንቋ ሓጎሰኩም በዚ ታሕቲ ዘሎ ቴሌፎንና ጌርኩም ወይ ብፌስቡክ ኤስኤምኤስ ጽሓፉልና ወይ ከም ተቐበልኩም ንገሩና ዘድልየኩም ሓገዝን ጸሎትን ክንገብረልኩም ኢና ሻሎም